مرچی منی ہرادیند کے ماں خلیل جبران نوشتہ بتگیں ناول بروکن ونگز باروا گپے جنا خلیل جبرانی ناولا چو ساری بیایت کمو خلیل جبران باروا وطاش نہ کنیں خلیل جبران 6 جنوری 1883 ماں لبنان ودی بتگ خلیل جبران اچ گدار نویسیا حبیر ہم یک شاعری یک آرٹسٹ و فلاسفری بتگ خلیل جبرانہ سکباز کتاب نوشتہ بتا سکباز ناول چرا ہم من لہتیں کتاب نامہ دیمار اگلوٹاں پدرور دا پروپٹ سینڈ اینڈ فارم تھاٹس اینڈ میڈیٹیشن a tear and smile mirrors of the soul secrets of the hearts خود باز چونکہ من خلیل جبران کتاب بروکن ونگز بزاں پرشتگیں بانسلے بارہ ابرا تھا بروکن ونگز یک قصہ ہی سرجمیہ گوں خلیل جبران حق کو دلیں زندگی بندو گئیں کہ چون خلیل جبران عشق عامہ چوتے یہ قصیند سلمہ نامی جنک کیے کہ خلیل جبرانہ سک دوست خلیل مدام گوں ہائی یا تو گیرن زندگت وش وشیں واب ہم گندگاہت آئی دس کے جنک کی چنچو زیبائیں اور چنچو جلوناکیں جنک دراصل سلمہت اور خلیل آئی عشق گرفتاری مردمیت بلے خلیل ای وقت کو تہنا واب گندگاہت وحد گزاں بوتاں و وعدے بالیں بانزلانی درمیانہ یک روچی خلیل جبران سرگوں آئی پتے یک دیرگیں سنگتیا کا بندہ تا خلیلہ نزان تگت بلے گپ گپے تہا اچ یکی دہمیا آشنا بوتند و چا حمدہ خلیل پوہ و سرپت بود کے ای واجکار آئی پتے کوہنے سنگتی اڑامی واجکارہ خلیلہ گوشت کہ تو باید منی لوگا ہم تر رو گھر دے بکاں خلیل راضی بود او یک روچی ہمیں واجکار لوگا شد پا ادارو کی تا خلیل چم یک وشدروش میں جنک کیا کپتا آ جنک کئی وابانی بانور سلمہ ہت خلیل حولی گندو نندہ آئی شیدائی جوڑ بود او گڑا خلیل پا مدامی ہی لوگا روا پت یک ایوہ کو تہنا پا ہمیں وشدروش میں ہترا وحد امرائیہ اردویں یکی دہمی شیدائی جوڑ بودتا اردویں عاشقاں فیصلہ کت کہ آ وطما وطا زود سانگ کنند بلے خلیل مالی حیثیتہ باز نزورت پمشکا سلمہا وحد امرائیہ گوں یک ازگاریں یک سیریں مردیا سانگ کت بلے ای مرد سکیں ظالم و ناشر کاریت او سلمائی زندشی امرائیہ ہیچ وشنہت بیتا ایرد او وات پر نگیگی گوستن او سلمہ ہم پریگننٹ بود او پریگننسی دورانہ چکی پیدا کنگے وحدہ وفا دکھت وادی کے خلیل جبرانہ حال سر بود کہ سلمائی دنیا یلدہ تک خلیل اما ساہتا ہچ باتنا پرشتو شیشگی جوڑ